جئي جهوليلال، شري جهوليلال چاليهي مهوتسو جون توهان سڀني کي لک لک واڌايون ته خبر بلاسپور مان آهي ته شري جهوليلال چاليسا مهوتسو ۾ مهيلا ونگ ڪئي مها آرتي ته شري جهوليلال ويلفيئر سوسائٽي دوارا پرتي ورش منايو وڃي اٿو شري جهوليلال چاليهو مهوتسو هن ورش به اتينت ئي گرمامئي واتاورڻ ۾ اتساهه پوروڪ منايو وڃي اٿو ته هن ئي پريپيڪش ۾ سميتيء دوارا مها آرتيء جو آيوجن ڪيو ويو. جنهن ۾ ڀارتيه سنڌو سڀا مهيلا ونگ دوارا اڄ چنڊ دوس جي پورو سنڌيا تي ڀڳوان شري جهوليلال جي مها آرتي ڪئي وئي. تيلي پارا گلي نمبر دو ۾ بيس جولائي جو پرارنڀ ٿيل مهوتسو جو سماپن اٺاويهين آگسٽ جو ڀڳوان جهوليلال جي پرتما وسرجن ڪري ڪيو ويندو. اڪت مهوتسو ۾ شاسن دوارا جاري گائيڊ لائين جو پورو پورو پالن ڪيو وڃي ٿو. هن اوسر تي ڀارتيه سنڌو سڀا جي راشٽريه مهامنتري شريمتي ونيتا ڀاوناني، نگر اڌيڪش شريمتي ڪنچن ملگهاني ۽ سيوا ايڪ نئي ايڪ نئي پهل جي سنيوجڪ سدسيه ريکا آهوجا جو شال ۽ شريڦل ڏئي ڪري سميتيء دوارا سمان ڪيو ويو. هن ڪاريڪرم ۾ مهيلا ونگ جي ڪويتا منگواني، ڪيرتي سيرواني، ڀارتي سچديو، ڪنچن روهرا، جوتي پنجابي، نيلو گدواني، ريشما موٽواني، انيتا لالچنداني ۽ ان سدسن جي علاوه شري جهوليلال ۽ ويلفيئر سوسائٽي جا اڌيڪش جگديش هردواني، نانڪ ناگديو، پيرو آڏواڻي، گووند دوسيجا، وجئه دوسيجا، ڀائي صاحب جگديش جگياسي، ڀائي صاحب امر واڌواني، پريتم داس ناگديو، سيوڪ واڌواني، مرلي ملگهاني، گوپي ٺارواني، هريش هردواني، اندرجيت گنگواني، مهيش آڏواڻي، گنو چاولا، وجئه هرياني، هرداس آسواني ۽ انيه سدسيه گڻن اتي پنهنجي اپسٿتي درج ڪرائي ته خبر کي لائيڪ ڪيو، شيئر ڪيو، اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو. جئي جهوليلال.